الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه ومن تبعهم أجمعين أما بعد. عن أنس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم: من قطع ميراث وارثه قطع الله ميراثه من الجنة يوم القيامة، أو كما قال عليه الصلاة والسلام۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا: جو شخص اپنے وارث کو میراث سے وراثت سے محروم کر دے تو اللہ تعالیٰ قیامت کے دن اس کو جنت کی میراث سے محروم فرما دیں گے۔ اللہ